الا مرتاں، الا، الا مریض، الا منی سار، الا، الا ادا کس نے، چکو منی دانے شتا، الا، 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 الا۔ بیا میرے گئے او شاہ مرید، الا، جلدی کا بیا بچا، انگو بیا بچا، بیا بچا۔ اچھا، کجا بیتے میرے گئے؟ ما ہمدا بیتے ہاں۔ تیرا چی ہے؟ کماش تیرا چی ہے؟ مریض ہاں۔ سر پرتے گئے۔ ہاں؟ جلدی کا۔ پر ڈاکٹر ہے بیا۔ ادا میں ناکو دے سامان اور میں سبن۔ بیا۔ سبنو۔ بیا، درمان۔ درمان نہ ورم، برو۔ بلوچی دارو ہاں۔ نہ، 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 بلوچی بل۔ برو ڈاکٹر من واسطہ بیا۔ بلوچی دارو ہمیشہ۔ نہ، نہ ورم سر۔ بیا، تیرا سن دیا۔ نہ، نہ ورم۔ برو۔ ابا برو ڈاکٹر بیا، برو۔ برو۔ بلوچی دارو ہاں، درمان ہاں، بلوچی درمان ہمیشہ۔ نہ۔ تو گوشے من حاضر ہاں۔ اللہ، اللہ من سر۔ گڑا بیا ترا من ڈاکٹر ہاں۔ نہ۔ ما اے دنیا ہاں۔ برو ڈاکٹر زی، ڈاکٹر گر بیا۔ برو ڈاکٹر واسطہ۔ ڈاکٹر نہ ہے تے۔ من ترا بارا ڈاکٹر بڈا کنا۔ مات کو تو نہ کنا میرے ما ماشی گیا ترا بارا ڈاکٹر۔ نہ، نہ، نہ۔ برو ڈاکٹر ترا بارا ڈاکٹر اسپتال بارا۔ نہ، نہ، نہ۔ برو ڈاکٹر بیا۔ ڈاکٹر اسپتال ترا بارا۔ کماش تو آنی نہ آئے۔ نہ، مات کو نہ کنا، برو ڈاکٹر۔ ما راو ڈاکٹر زندہ کارا۔ ہاں، برو ڈاکٹر۔ ما راو ماشین گیرا ڈاکٹر کارا۔ برو جلدی۔ ما راو گئے۔ برو جلدی۔ ما راو ماشین گیرا ڈاکٹر کارا۔ بچا جلدی بیا۔ اے بچا شو گنوک ڈاکٹر کاری برے نا، اسے ادیر کو۔ بچا شتا برے نا، نا، نزانا بارے۔ سلام علیکم۔ السلام۔ حاجی خوبی؟ ڈاکٹر آورتا، ما راوگا، من کار است۔ مریضی نے؟ ہاں، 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 ہمیشہ۔ ما راو، من کار است۔ ما راو پسا گوکا بندا۔ مریض آو ہمیشہ، ہمیشہ۔ من گوڑا شوتا۔ ما راو پسا بندا۔ حاجی چش درد می‌کنه؟ جی، مائی دستو بده، دستو۔ این دست، دست۔ جی، فشار که خیلی بالاست۔ خیلی فشار۔ سرت درد می‌کنه؟ لالی، حرف بزن، حرف۔ صحبت کن۔ صحبت۔ حاجی، صحبت کن۔ چکانی سیرا ناچ نہ کتا، صحبت نہ کتا۔ دکتر واجکار اتکا، منا گوشی ناچ کا، صحبت کا۔ حاجی، صحبت کن، صحبت کن۔ چش درد می‌کنه، صحبت کن۔ صحبت کنا؟ آرے، آرے۔ چی کنا، جندا چہ مجبور۔ صحبت کنا؟ ترا ڈاکٹر گون نے؟ ہاں۔ با دهان صحبت کن۔ دهان چی ہیں؟ به این بلوچی چی میگی؟ دپ۔ با دپ صحبت کن، دپ۔ دکتر، من گوشی دپا گوں صحبت۔ بشین، دیوونه شدی؟ میگم صحبت کن، می‌رقصی دیوونه۔ بشین، بخواب۔ سلام علیکم۔ سلام۔ خوبی حاجی؟ تو بیمار چون ئے؟ ڈڈ ئے، وش ئے، برابر ئے، زنگ ئے؟ بلے حاجی۔ چک مریض ئے۔ استاد، مریض ئے؟ وایسا یکم صبر کن۔ دارو اینو بدم۔ سه وقت بخور، صبح، ظهر، عشاء۔ این هم داروی سردرد۔ این هم همینطور۔ بله حاجی۔ دو چک مریض۔ امروز من وقت ندارم، فردا بیا۔ ترا گوشی علاج کنگ ءَ دکتر۔ اے دکتر گنوکیں، پدائیں سرا علاج کنگے، ارے۔ اے دکتر ہاو گنوکیں، منا گوشتی صحبت کا ناچ کا۔ ما صحبت کتا ناچ کتا۔ ما مجبور ہے، چوک مریض من پردہ کارا۔ کسی پردے، پردے وتی لوگا چاوٹا۔ چریں پردے راوردی، میگم فردا بیا، حاجی۔ الان پاشو برو خونه، پیسه رو تو هم ببر، وقت ندارم. فعلاً بیا این پرده رو هم ببر. ہوار کتا، منا بچکے گراں کار۔ منی چکو نیا کہ دکتر بارے چے گوشگے، من ہچ نزاناں۔ چون لالا؟ وڈے وشے برابر۔ آ دکتر رستے مارا سمجھائیں۔ برے۔ نزاناں۔ سلام علیکم۔ سلام۔ سلام واجہ، خوبی؟ سلامتی۔ دکتر واجہ ہمیش میں۔ ہاں دکتر، چی بی؟ به این یکی گفتم صحبت کن، این یکی رقصید. به این گفتم فردا بیا، رفته پرده آورده. دکتر، اینا کہ دیسا، اینا ہچی نمی سامان۔ نمی‌دونم. 3 ساعت اینجا نشستم. نمی‌فهمم.